السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ دوستو براو اللہ دی ذات تانوں اپنے حفظ امان رکھے خوش رہو آباد رہو سات بسم اللہ جی آیا نو ساڈے ہیوی ویکل یوٹیوب چینل سبسکرائب لازم کریا ہے جا یار ہر ویری بندہ چنگا ہی نہیں لگتا خیر ہر ویری تو ناک چھڑیندا تے مہربانی ہے تواڈی اللہ تانوں جزائے خیر دے وے یہ جناب اصا ہوں دبئی تو انٹری کرن لگے ہیں ابوظہبی بھی جا رہے ہیں واپس شارجہ والی طرف ٹھیک ہے جی تے ساڈے یوٹیوب چینل ہیوی ویکل نو سبسکرائب کر کے بیل آئکن دا بٹن آل تے رکھ کے دبا دینا ہے بڑی تو بڑی مہربانی تے انشاءاللہ اچھی تو اچھی ویڈیو تواڈے واسطے اسی بناواں گے